ناظرين عثمان ڇاوڙي جي يو سي ڊاسوڙي ۾ ٿيٻا آل پاڪستان ڪرڪيٽ ٽورنامينٽ ڪرايو ويو جنهن ۾ سوڀ ماڻيندڙ ٽيم ۾ انعام ۽ ٽرافيون ورهايون ويون ان حوالي سان ڏسو ٿا ثناء الله ٿيٻو جي هي رپورٽ. جي ناظرين اسان هن وقت موجود آهيون لياقت آباد اسٽاپ تي جتي ميران ٽي وي طرفان ٿيٻا آل پاڪستان ڪرڪيٽ ٽورنامينٽ ڪرايو پيو وڃي جنهن ۾ ويهن ٽيمن حصو ورتو آهي جيڪو اڄ پهريون ميچ جيڪو آهي اهو عبدالله اسپورٽ بمقابله درس مشاق هوتي سان کيڏيو پيو وڃي. هتي جيڪي خاص مهمان آهن لياقت ٿيٻو، خدا بخش ٿيٻو، عزيز ٿيٻو جيڪي رانديگر آيل اچو انهن سان ئي مهمانن سان اسان ڳالهه ٻولهه ڪنداسين ته ان جو وڌيڪ ڇا چوڻ آهي. اور یہ ہر سال یہ ایونٹ ہوتا ہے اور یہاں پہ ہم جو ہے نا ہر سال کھیلنے آتے ہیں کافی مزہ آتا ہے اور آل پاکستان ٹورنامنٹ ہوتا ہے جو ہمارا پاکستان کے جتنے بھی شہر ہیں وہاں سے سب جگہ سے ٹیمیں آتی ہیں اور یہاں کھیلتی ہیں انجوائے کرتی ہیں۔ اچھا ایونٹ ہو رہا ہے یہاں پر، ٹنڈو آدم سے آئے ہیں کھیلنے کے لیے، پارٹیسپیٹ کیا ہے ہم نے، مزہ آ رہا ہے، کافی اچھا ٹورنامنٹ ہے، اچھا آرگنائزر ہے۔ ۽ هي جيڪو ٽورنامينٽن جو آغاز ڪيو آهي مورائي صاحب جو اسين تهه دل سان شڪر گذار آهيون ۽ ان عمل کي اسان ساراهيون ٿا. پهلي تو مين ٽورنامينٽ آرگنائزنگ ڪميٽي کو مبارڪباد پيش ڪرتا هون جنهون ني اتنا شاندار ايونٽ آرگنائز ڪيا هي اور اس سي ڪرڪيٽ پرموٽ هوگي، ینگ ٽيلنٽ جو ٽيپ بال کا هي وو سامني آئي گا، تو اس طرح ڪي ايونٽس هيلٿي ايٽماسفيئر ڪي لئي بهت ضروري هين اور بهت زبردست ايونٽ هي. اسين هن مهراڻ ٽي وي وارن جي طرفان ڪرايل ٽورنامينٽ کي خوش آمديد چون ٿا، هي سٺو قدم آهي. اهڙا ٽورنامينٽ هن ايريي ۾ هجڻ کپن ته جيئن حوصلا افزائي ٿي سگهي جيڪي اسان جي ايريا جا جيڪي نوان پليئر آهن نوان جيڪي نوجوان انهن جي همت افزائي ٿي سگهي.